ولي waxaan ku gudubnaa wararkii soo dhaweynta iyo dabaaldegyada dadka Soomaaliyeed ay ku soo dhaweynayeen madaxweynaha cusub ee Soomaaliya ayaa daba magaalada Dubai ee Imaaraadka Carabta dadweynaha Soomaaliyeed waxa ay si weyn u muujiyeen farxadda ay soo dhaweynta ay u hayaan madaxweynaha Professor Xasan Maxamuud Sheekh sida uu faahfaahinta warkana ku eegay wariyaha Cabdirasaaq Shabcaan علانك صومالي هذو عرشيقا كنور عركا دوكا يا ربي يولقاها عبسادو كواكو عاوينا هياهانك معاجسا يدو حلبانا ذا بارلمان كدولة دا فدرالك صومالي اي مالي لمدي شلاي هاي دورتين مدحوينا هاجمهورية دا فدرالك صومالي حسن شيخ محمود سنا مركزنا والله لنا دخل سوق على مشرحين تلبي اللباتن كجاري سير لترتمي سير شجع ذا مذا حتني مذا سوماليا وحنا مذا حتني مذا سكدي بلا سوق على سدح ورق ورق يوجد من بيسع سلق لين مذا حويني هي دولة دي كمال جارك هذا سوماليا شيخ شريف شيخ أحمد سنا مركزنا وكجولة استي مذا حوينها كمهورية ذا فدرال كي الله مجا حسن الشيخ محمود وحنا سيدا سايح اللي ما نظر بارلمان كو ايقو عوضي يعني انو يهي مدح وينها الدولة دا فدرالك صوماليا حسن الشيخ محمود وهالكا سيقود بدك لدوان كتشيري داد كرير دبي ودن كي ستاق اماراتك عربتا ايا سيوين ولا سعودي دورشادي حلي قيلا بلابا إلا يدماتك دارنتي مدح وينها يقود بدي سيقود بيسي يدو سيدو كلنا اي داد كو سيوين وتاقيريين مدحوينها عصب اي مانتا لو داريي حلك مدحوينها جمهورية دا فدرالك صوماليا داد كان واحي سيقود شرين صحافة دا يو انكا سياسيين تا مدح رقميتك هاوين يا داد آدو ترابدان او لليردو كمتهاي اسلامر كاسنا اي آدو تاقر سيهين مدحوينها عصب اي الدولة دا فدرالك صوماليا مقا عيقو حوي علي محمد حرسي وحا دورشة دا مانتا دعضي او دورشة تاريخية او صومالي اي سوغيسي وحا موغتي وبريي او عصب ايا او بريي صوماليا آدي آدنا وحن وقفر أحسن هاي مشرح صوب حي ومتعلم كا ورجي لسوق يئة فرحد عا وآد يا آد بي صومالي وصيح نيسا بسم الله الرحمن الرحيم مقعي وادين الشر الجامع يا رجال برنتي وحن آد يا آد وسو دوين يا مدو حيلاح عصب ادلك الله دورتي إن إلهي نوغر دقو مدك صومالي كدكتو كبر واقودو كوبا شاشتو een runtii waa loo baahnaa isbeddel inuu wadanka ka dhaco isbeddelkiina caawa waa aragnay waxaan hambalyo u dirayaa shacabka Soomaaliyeed meel kasta oo joogan waxaan mahad kale u celinayaa Ilaahay ka sakow xildhibaanada doortay madaxweynaha cusub oo keenay beddelka runtii waxaan dhigi karnaa Soomaali waxa u bariyay waa cusub billaahi raxmaan raxiim een mabruuk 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 kul caam wa antum bakhair insha Allah een Soomaalidi waa cusub baa u bariyay madaxweyne cusub nayo faysa insha Allah xilibaaninta sharafta leh golaha baarlamaanka shacabka gudoomiyaha gudoomiye kuxigeenka iyo umada Soomaaliyeed meel kasto ay joogto hambalyo baan leeyahay waa cusub baa bariyay والسلام عليكم ورحمة الله وبركاته سعيد علي موسى وحاود كمدي هاي صحفيين تا الصومالية دس لمركاسينا وحاود سو شقين شري لان تا افكا صومالي جاي بي بي سيدا يسوغو ايمي كان او شقيا يو ان كاد اد بعد ما سنتي هالكا سانا ينا تلفيشكا وحان كاد داوانا يا ايادا او ايس هنبليان يان لبدي مدحويني او اي مقرنا يسا اي مدحويني هي قولستي يو كيلك قولستي مركا وحان رجاني نا اينا وضع بيج كان او نقضى صومالي او نقضى ميد وحوين ترى waa in badan ba dadka dibaata haysay marka waxaan rajaynaynaa inay noqoto ee noqonno madax isbedesha laakiin isbedelka madaxdu uu keeno mid wax tari kara een nidaamkii hore jiray iyo madaxdii hore oo jirtay iyo waxaad moodaa in ay gaabinayeen waxyaabo badan marka madaxweynaha cusub yani ma aha kursi baan fadhiistay laakiin jiddadu waxa weeye waxa macnaha keenaya waxa weeye sidii ay u noqon lahayd arrintu mid wax bedel iyo isbedel keenta sidoo kale dadka Dubai ku nool ayaa iyagu ka hadlay arrinta madaxweynaha iyo doorashada cusub magacayga waxa la yiraahdaa Masraax Maxamed Cali Nuur dareenkayga caawu wuxuu siinayaa waxaan la arag oo la maqal oo bismillaahir rahmaanir nafteedu waxay inay qaraxday ku dhawdaa farxad aawadeed waxaan leeyahay madaxweynaha waan u hambalyeynaynaa madaxweyne Sheikh Sharif waan u sii hambalyeynaynaa sida sharafta leh oo quruxda badan la uga degay khudbadii wanaagsanayd madaxweyne cusba sida quruxda badan leh uu u soo galay uu u khudbeeyay in aad baan ugu faraxsanahay ilaahay ha la garab qabto ha dadku waxaan leeyahay maanta
waxaan ku soo dhaweynaa gaarar yar oo aan ugu talagalay munaasabadan. Soomaaliya hasheedii sidkeedii dhamaado gaawaha u sidano aan laga sugaayaan saadaalinayaan. Sermowayda nabado Soomaaliya u curato siigadii qabiilkiyo saxarkii colaadiyo suntii inaga meertiyo saxan saxadi nabadan saadaalinayaan. Taageersanahay madaxweynaha cusub ee mabruug aan leenahay. إلهي وحنك بريء إنه ودن كين نقدر يودن في عن مدحوينها مبروك أن لا يعني. محل لأنها مبروك مدحوينها وعصوبة ولا دورتي مثلا الحسن الشيخ محمد الحسن الشيخ محمود وحنا كعصي إنه دمان شعب الصومالي مالي يكونوا ليهين إنه لا شقيان مدحوينها وعصوب لقنا بحوث يبقى تدي يروح الوتشري لونه بحوث دول النمو يا قرن النمو يا شرف هذه عاد بنو همبليين يا مدحوينا عصب جمهورية الصومالية مدحوينا حسن شيخ محمود يا نو همبليين يا ما يعيو حليرة هذا صالح محمد حرسي وحن سلامة يا صومالي ودن عوض وحاسه يتقول عاد وين قول عاد وين يا وحاسه يتعوض وحن وهم بلينا يا مدحويني هري يا مدحوينا عصب لبض وهم بلينا ما شاء الله ما شاء الله هرتا أدبا وفرح سنة هاي شعور تيادة مملين كرتيد سيدا وفرح سنة هاي وحن نتعلان لهن بإذن الله إنه نقضوا مدحوينها مستقبلك اسكو سوى دوبا ودتك الدوبا يكون لول إيا قبي هامبا ودى مضى إماراتك يا خليجك أيا سيوين وسود ويا مدحوينها عصب إف دولة فدلال كصوماليا سنمركا السنة أو هلاي بغلقي بساقاشن عد أو أي بارلمان كو عدايين سوى اللولان أدقلق لأي مدحويني هوري دولة كميلقار كصوماليا الشيخ شريف شيخ أحمد عبد الرساق محمد سعيد شبعان صومالي تشنى